اے چی تئی دپا ایں؟ دوک کن اشیا۔ اے ماسکے، کرونا بی، اشیا من دوک کت نہ کئیں۔ تو بہ سمجھ نا۔ دوک کن دپگا، اے دپگا گوکانی دپا دیاں۔ تو بہ سمجھ نا، ما اشیا دوک کت نہ کئیں۔ کرونا بی۔ ترا زاناں ترسی؟ اناں، منا نہ ترسی، منی جنا ترسی۔ اے دپگی منا داتا، گوشتی پرے کن ترا کرونا بی، بلکیں تو مرے، من جنوزام بی۔ نیک بخت، تو پیسرا بگوشتی منا جنا داتا، جنے غلام۔ من جنے غلام نہ، اشی من دور کتا، نیک بخت۔ نوں تو مرے، تئی جن جنوزام بی۔ پرچا؟ شمارا کس ءَ دپگ پر نی؟ پرچا کہ منا کرونا ایں۔ تو منا پیسرا حال داتیں۔ بلیں بریں وتی گریں۔ تو چیا گرے؟ زاناں من مرتگاں؟ ورزش کرے۔ ہاں، تو پاد داشتاں۔ واجہ چین در اتکے، دیما ڈوپگی پیداکی، سائیکل نہ رو۔ در چین سیس، ہر چین سیس تو بند گپ پہ۔ حاضر گوشدارے۔ وانگ بلوچ شما مرگ ایں، شیطان زبر شما۔ گوشدارے حاضر گپ پہ۔ گزوک۔ واجہ ما ہمدا اتکگاں۔ شیزوک۔ یس سر۔ کورک۔ حاضر جناب۔ ڈنگروک۔ حاضر جناب۔ چگردوک۔ حاضر سر۔ سولوک۔ حاضر جناب۔ کولری۔ حاضر جناب۔ گیشتر۔ ما ہمدا اشی نشتگاں، نہ گندگائے؟ پیشک۔ اے نیاتکا مرچی۔ واجہ ہستے؟ اگاں ما بگوشی اناں تو واپس روئے؟ آرام سے روی۔ پرچا لیٹ ئے؟ منا وانگ سک توری۔ بغیر وانگا نوکری نرسی، ما کائیں تئی ٹیم زوال کنگے واسطہ۔ اگاں من ترا تاں میلیں، لوگا راہ بدیں، تو لوگا چی جواب دے جنا؟ ما چکانی ماتا گوشیں، ما لیٹ بوتگاں، منا ماسٹرا نیشتا۔ گڑا تو پشل نہ بے؟ اناں، چیا پشل بیاں، کندگی جی۔ ہو، ہاں، تو چیا لیٹ ئے؟ منی سرا ٹونی ءِ بسک گوستا۔ اے بسک تو سرا گوستا، انگہ زندگ ئے تو؟ من دیو مک ئے؟ ما پرچا بمیری؟ ما وہ پل ءِ چیرا بوتگاں۔ برو برو جندم بو۔ بوتا پل ءِ چیرا، بسک سرا گوستا۔ شما زیگیں سوال یاد کو، شما دات کتا ما؟ جی واجہ، یاد کتگاں۔ یاد کتگاں، تو جست کن چیا پریشان ئے؟ گازو پادا تو۔ دنیا ءِ توکا چنچو بر اعظم؟ واجہ چار۔ شاباش، کجام کجام؟ واجہ، اولی مغل اعظم، سیمی سکندر اعظم، چارمی منی ابا محمد اعظم۔ بس، بس، بس۔ شاباش، زبردست۔ بنند۔ شیزو تو پادا۔ تو دراجی لبز برے بگو۔ واجہ لبڑیں۔ لبڑ چتو؟ انچو واجہ ربڑے، ربڑ ہرچند کشت دراشتر بی۔ شاباش، تو بنند۔ کرو تو پادا۔ تو سر نرستا اتکگے؟ مئے لوگا شک نیست، چمیشکا من نرستا۔ تو پتے شک بزرتی نی ہوتی۔ ابا کٹی۔ ڈاگر تو پادا۔ واجہ ما پاد کو نہ کئی، ما گیساں۔ تئی گیسو ختم نہ باں، پھر بنند جواب بدے۔ مکران چنچو ضلع؟ میں چار آں۔ کجام کجام آں؟ نظر آباد، ملک آباد، تو گومازی۔ تو کابل فتح کو؟ تو واجہ صحیح نہ ئے، کابل و دیری فتح بوتا۔ اچھا، گڑا منا کس حال نہ داتا۔ اچھا، اگر تو چی کنگا ئے؟ ما واجہ پوٹو ایڈ کنگا۔ چی پوٹو ئے؟ گوکے پوٹو ئے واجہ، کھا ورگا ئے۔ تی کھا کجا دا؟ کھا واجہ گوکا وارتا۔ گوکا جند کجیں؟ گوکا واجہ کھا وارتا شو۔ نالائک گوک تے۔ گوک وارتا، چی کھائے وارتا؟ بس بولو۔ بلے واجہ۔ تئی جسم چنچو ہڈ ماں؟ واجہ 207 ہڈی ماں۔ غلط۔ انسان جسم 206 ہڈ۔ واجہ دوشی ما کولگری ہڈی وارتا گوں 207 باں اناں۔ اچھا، تئی 207 باں بلن تو۔ گزو پادا۔ بلے واجہ۔ گزو، ترا مشہور جنگ یاد آؤ؟ آؤ واجہ یاد آ۔ کجام آ؟ بلے واجہ، ابا اوشتا لوگے گپا ڈنا مکن۔ نالائک، ڈنے مکن تو، بلے، بجن دبو۔ کنری پادا۔ وہ تو اسکول دوست بھی ہو۔ اسکول منا سک دوست بھی، بلے اسکول بند بھی۔ پادا گشتے۔ زی من ترا ہوائی جہاز سے مضمون لکھے تو؟ انا۔ بس لکھتا؟ ما چدا شتو تربتا۔ او۔ ما چہ مضمون لکھگا اتاں۔ ہوائی جہاز بال کو شو۔ ہر کو بال کو شو۔ تو انتظار کو تیری گڑا۔ پادا ایشا۔ PWD مانا چی؟ واجہ نزانی ما۔ واجہ مانی زانی۔ تو زانے؟ بلے بگوشی۔ پکوڑا والا دکان۔ شاباش زان۔ تو آپ نزان گارے۔ واجہ، یک چیزیا چی ما شمارا درستا چی زبتراں۔ تو چہ مارا چیا زبترے؟ ما والی بال بارا غلام واحدا چی دلمراد امبلا چی سک زبتراں۔ ہو، ہاں؟ تو والی بال بارا سک زبرے؟ ہو، ما سک زبر۔ تو جستی بکن؟ ہو۔ اے والی بال ناٹا چچ ٹونگ پہ۔